السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. كاين هنا صور ديال الوصفات وفيديوهات ديال الوصفات اللي موجودين بالقناة بطبيعة الحال، وكاين وصفات اللي غنحضروا إن شاء الله لشهر رمضان المبارك بإذن الله. اللهم بلغنا شهر الكريم إن شاء الله. Salut à tous. Vous voyez des vidéos, des images, des recettes qui sont déjà sur ma chaîne, qui sont déjà réalisées, bien sûr, et des autres recettes qui sont réalisées prochainement, Inch'Allah, à l'occasion du mois de Ramadan. Comme la réalisation de ces galettes fromage thym, c'est exceptionnel. وهنا كاين واحد الفطائر بالفرماج وزعيتره وزيت البلديه، ما نقول لكمش ان شاء الله غادي نديروهم في شهر رمضان ان شاء الله. وهذاك السكسوره موجود بالقناه وبعده قنوات ديال الاخوات. وهنا كسكسو بالرويس غنمي، يا سلام. وكنحماق انا على رويس الغنمي ويكون بالمخيخ ديالو بحال اللي كتشوفوا، بواحد الكسكسو فيه سمينه ما نقول لكمش. اني من عشاق هذاك الراس ديال الغنمي، يكون في كسكسو او يكون مبخر. على كل حال كسكسو بحال الكسكسوات، غير هو كيكون بالراس ديال الغنمي. وهنا غادي نمروا ان شاء الله لتحضير هاد الخبز الهائل الممتاز. تبعوا معايا الطريقه والمقادير مضبوطه ديال هاد الخبز. On va commencer bien sûr la confection de ce fameux pain maison. J'ai besoin de 5 verres de farine. Avec le même verre, je vais mesurer le reste des ingrédients. يعني نفس الكاس غنعبر به كل شيء. هنا كناخذ واحد الاناء وكنفرق، ولا واحد القصريه، وكنفرق هذاك الطحين اللي غربت، دوك 5 الكويسات كنفرقهم، كنخلي الباقي جانبا، وكناخذ داك النص ديالو في واحد الاناء ولا واحد القصريه، وكنزيد عليه 2 معالق كبار ديال مسحوق ديال الحليب بحال اللي كتشوفوا، و2 معالق ديال الخل، ومعلقه صغيره ديال الملحه، و2 معالق ديال الخميره الفوريه ديال الخبز، ومعلقه ديال السكر. هنا كتبقى الاختيار في السكر، واش نص معلقه ديال العسل اولا معلقه ديال السكر، اولا نتفادى داك السكر وندير واحد شويه ديال العسل باش يعطيني داك اللوين ذهبي. Donc je viens de tamiser 5 verres de farine. J'ai partagé la quantité. Je viens de mettre dans un bol ou un récipient propre la moitié de la farine que je viens de tamiser. Je viens de rajouter 2 cuillères à soupe de vinaigre, 2 cuillères à soupe du lait en poudre et 2 cuillères à soupe de levure boulangère et 1 cuillère à café de sel et 2 verres d'eau tiède. وخلطت هادشي كامل هاد النواشف ب2 كيسان ديال الماء دافيين. Je mélange le mélange bien pour obtenir un mélange bien sûr liquide comme vous voyez. كنخلط هادشي مزيان بمعلقه ولا بواحد الطراب ديال البيض باش نحصل على واحد السائل، ومن بعد عاد كندير داك الطراب الكهربائي كنطرب مزيان هاد الخليط، وكنغطيه ونخليه على الاقل واحد 15 دقيقه. Une fois j'ai bien mélangé mécaniquement le mélange, je viens de le remélanger avec un batteur électrique. Après, je couvre le mélange et je laisse reposer au moins un quart d'heure. Après un quart d'heure, je vais rajouter l'huile. لا تبعوا معايا الله يخليكم، غادي نزيد كويس ديال الزيت. هذا الخبز الا بغيتو نحطو غير هكذاك كندير فيه كويس ديال الزيت، يكون مخلط بالزيت العاديه والزيت البلديه. بغيت نديرو الساندويتشات
اولا ندير فيه حشوه. غادي نخلطو بنص كاس ديال الزيت البلديه، وداك النص ديال داك الكاس غنعوضوه بالماء دافي، وغنزيد الباقي ديال الطحين. Pour l'étape suivante, on rajoute demi-verre d'huile et le reste de la farine. S'il s'agit d'un pain nature, je mets un verre d'huile, c'est-à-dire un mélange de 2 huiles, huile de tournesol et huile d'olive. S'il s'agit d'un pain pour les sandwichs, il veut mieux mettre qu'un demi-verre d'huile et on complète le reste avec l'eau. كنظن الطريقة واضحة وبسيطة. ومن بعد كنجمع العجينة ديالي. Je ramasse ma boule. Je ramasse bien ma boule et bien sûr en pétrissant la pâte. هنا كندلك وكنعرك وكنجمع العجينة ديالي بواحد الحركات خفيفة شوية باش نلم العجينة ديالي، وكناخد داك السطح ديال الخدمه ديالي اللي فين غادي ندير شويه ديال الطحين في واحد الوصله ولا واحد الطابله. كندير الطحين وكنصاوب نلم العجينه ديالي. Bien sûr, sur le plan de travail, il faut mettre un petit peu de farine et après on boule la boule tout simplement pour façonner les boules après ou pour les façonner après. Il faut obtenir des boules de forme, c'est-à-dire de forme régulière. La forme doit être régulière. يعني دوك يكونوا شويه متساويين. هنا هاد 5 الكويسات ديال الطحين وداك الشيء اللي درت وداك الشيء عطاوني تقريبا واحد 8 ديال الخبيزات صغار. Je viens d'obtenir de cette quantité ou de ces ingrédients à peu près 8 boules, 8 boules comme vous voyez, bien sûr. Et une fois je boule la boule, je vais laisser lever. Et après, je vais les enfourner dans un four bien chauffé. ومن بعد كنجمع هاد الخبيزات بحال هكذا بيدياتي بحال اللي كتشوفوا، ونلموهم ونجمعوهم ونرشموهم. يعني كندير فيهم واحد القصيمات بالموس اولا بالمقص، وكنخليهم حتى يخمروا وكنطيبوهم وكنقدموهم بالصحه والراحه. Bien sûr, après, une fois je boule la boule, je dois les marquer et je laisse lever. Et bien sûr, il faut préchauffer ou bien il faut chauffer le four et les enfourner dans un four, bien sûr, bien préchauffé. Et je vous laisse et à la prochaine, Inch'Allah, wa salama alaykoum. ومرة أخرى إن شاء الله بإذن الله ونخليكم مع باقي الفيديو. Je vous laisse et bon visionnage et à la prochaine إن شاء الله. السلام عليكم.